ئەسسالامۇئەلەيكۇم. ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. مەن رامىزان مۇناسىۋىتى بىلەن بەزى نەسىھەت تەرىقىسى بولسۇن دەپ بىر گەپ قىلاي دېدىم. ئەسلى بۇ گېپنى مەن ئەمدى شۇ ئۆزۈمنىڭ بالىلىرىغا دەيمەن ئەمدى دەپ نەچچە ۋاقىتنى ساقلاپمۇ يۈرگەنتىم. ئەمدى خەۋىرىڭلار، 2017دىن بېرى بالا بىلەن كۆرۈشەلمىدۇق. تۈرمىگە كىرىپ كەتتى، نەچچىسى باردۇ ئۆيدە ئەمدى. كۆرۈشەلمىدۇق، مۇشۇنداق ۋەيرانچىلىق ئەمدى. ئەمدى يېشىممۇ بىر يەرگە باردى. بۈگۈن ئەتە دەپ ئەمدى يېنىمغا قىلسام شۇ گەپ ئۆزۈمدە قېلىپ قالمىسۇن، بالىلار ئاڭلاپ قالسۇن دەيدىغان نىيىتىم بارتى. شۇ نىيىتىم بىلەن ئەمدى ئۆزۈم دېمەي، ئەمما ھەر ئىشنى ئۆزۈمدىن باشلايدىغان بىر نىيەت چۈشەنچەم بارتى. رەئىدە سۈرىسىنىڭ 11-ئايەتتە ئۇيغۇرچە بىر نېمە بار ئەمەسمۇ؟ ھەر قانداق قەۋم ئۆز ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ھەرگىز ئۆزگەرتمەيدۇ. ئۆزىنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ دېگەن بىر مەزمۇندا ئايەت بار. شۇنىڭغا ئاساسەن، زادى مېنىڭ ئەمدى كىچىكىمدىن تارتىپ ھەر ئىشلىرىنى بۇ ئەمەت ئۇكام بىلەن بىر قېتىم بېرىشكەن، مۇشۇ مەيلى دىنىي جەھەتتە بولسۇن، تەرىقەت جەھەتتە بولسۇن، ئىشلەپچىقىرىش، ئىجتىمائىي ھەرىكەت، ھەممىسى ئۆزۈم بىر قىلىپ باققان تەرەپلىرىم بار، مۇستەقىللىق ياشاشتىن تارتىپ. شۇنى دەيمەن دەپ يۈرەتتىم. ئەمدى ئەھۋالنى قارىغان پۇرسەت بولمىدى. ھەم يېشىم ئىلگىرىلەپ قالدى، ھەم مەن دەپ قوياي مۇشۇ توردا دەپ. ھەم ما توردا ھازىر بولاۋاتقان گەپ-سۆز، تارتىشماقلارنىڭ توغرىسىغىمۇ ئۇيغۇنراق كېلىدۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم سۆزۈمنىڭ بېشى ئەمدى. راستچىللىق، سەمىمىيلىك، مەسئۇلىيەتچان بولۇش توغرىسىدا دەپ نەسىھەت قىلماقچى ئىدىم. ئەمدى بالىلىرىمغا دەي دېسەم، ئەمدى خەۋىرىڭلار بايقى دېگەندەك ئاشۇنداق. ئەمدى بۇ گەپنىڭ ئاساسىي مەقسىتى راستچىللىق، سەمىمىيەت، مەسئۇلىيەتچان بولۇش توغرىسىدا. مەن ئەمدى كىچىكىمدىن تارتىپ مۇشۇ گەپ بار يەرلىككە ئانچە مۇنچە بارىدىغان بىر خۇسۇسىيىتىم بارتى. 1957-يىلى كەلگۈچە مۇشۇ قەشقەرنىڭ ھېيتگاھ مەيدانلىرىدا مەدداھ، ۋەزكەش دەيتتۇق. خەقنى يىغىۋېلىپ، ۋەز ئېيتىپتۇ. يا رۇستۇمى داستان، نىمشېھىت، جىمشىت، ھەزرىتى ئەلى دەيدىغانلار بارتى، ۋەزكەشلەر خەقلەر يىغىلىپتۇ. 3 تەڭگىدىن پۇلمۇ بېرىپتۇ. قارشىسىدا مۇنداق دوست تارتىپ ئولتۇرغانلار بولۇپتۇ. ياۋ، ھەزرىتى ئەلى ماندا كەلدى، ئۇندا يا ھەق راست دەپ بېرىپتۇ ئۇلار. ئەنە قالغانلار شۇنى دەپ مۇشۇنداق بىر قىلىپتۇ. سەھرا تەرەپلىرىدە بولسىمۇ، زاراخەتى ياكى بىر كېلىش، باراۋەت، مۇندا مەشرەپ بولسىمۇ، شۇ يەردە مۇشۇ ۋەزكەشلەر چىقىپ، ئانچە ئادەم يىغىلغان يەردە ۋەز ئېيتىپ، مۇشۇنداق باتۇرنىڭ گېپىنى سۆزلەيتتى. شۇ گەپ كاللامغا تاقىلىپ قېلىپ، ئەمدى مېنىڭكى دېمەكچى بولغىنىم ئەمدى. شۇ بالىلىرىمغا قانداق بولغاندا نوچى بولىدۇ، قانداق بولغاندا باتۇر بولىدۇ، قانداق بولغاندا پالۋان، مەرد، يىگىتبېشى دەيمىز، گاڭگۇڭ دەيمىز، ھەر خىل ئىسىمنى ئاتايمىز. مۇشۇ گەپ ئەمدى. قانداق بولغاندا مۇشۇنداق بولىدىغاندۇ دەپ شۇ كاللامغا تاقىلاتتى. بالامغا شۇنى دەيتتىمكى، ئەمدى شۇنى دەيتتىم، دېمەكچى ئىدىم ئەمدى. بالىغا نەسىھەت قىلىپ. ئەمدى بىزنىڭ يۇرتتىمۇ تۆمۈر پالۋان دەپ بىر ئادەم ئۆتەپتىكەن. تۆمۈر پالۋان، بالىلىرى ئەمەت قارى دەيتتۇق. ئابدۇقادىرجان دەيتتۇق. دەرۋەقە، ئۇ ئادەم مەن كۆرۈشكەن، ئەقەم سايى يوغان ئادەمتى بۇ. بۇ ئادەم پۇت-قوللىرىمۇ يوغان شۇنداقتى. بۇ ئادەم تۆمۈر پالۋان دېيىشمىسۇن، بۇ ئەنجانغا بارىدىغان ۋاقىت، ۋاقىت يول ئوچۇق. ئەنجانغا بېرىپ تۈگمەنكەشنى بىلىكىدە چۆگىلىتىپتىكەن، يانباشقا كۆتۈرەتتىكەن. شۇنىڭ تۆمۈر پالۋان دەپ ئاتىلىپتىكەن. شۇ يوغان بولغاچقا. ئەمدى نوچىمۇ دەيمىز، باتۇرمۇ دەيمىز، پالۋانمۇ دەيمىز، ئەمدى كۆز ئالدىمغا مۇشۇ سېيىت نوچى كېلىدۇ ئەمىسە. بۇ سېيىت نوچى، نوچى دەيمىز ئەمدى. قانداق بولاپ نوچى بولاپ قالدى؟ غېنى باتۇرنى باتۇر دەيمىز، قانداق بولاپ باتۇر بولاپ قالدى؟ شۇ كاللامغا تاقىلدى. بەزىلەر قىيىنچىلىقنى يەڭگەن باتۇر دەيدىكەن ئەمدى. راست شۇنداقمىدۇ دەپمۇ ئويلىنىپ قالىتتىم. ما گېپىم ئۇزىرىپ كېتىدىغان ئوخشايدۇ. ئەمدى بۇ باتۇر بولۇشنىڭ شەرتى مېنىڭ كاللامدىكى، مېنىڭ خۇلاسە قىلغىنىم ھاياتىمدا ئەمدى. 84 يىللىق ھاياتىم خۇلاسە قىلغىنىم. يا باتۇر بولۇش ئۈچۈن، پالۋان بولۇش ئۈچۈن، نوچى بولۇش ئۈچۈن. بۇنىڭغا ئۇ مېنىڭچە، مانا راست گەپ قىلغان ئادەم باتۇر دەپ خۇلاسە چىقاردىم. راست گەپ قىلغان ئادەم. دېمەك، ھا پادىشاھنىڭ ئالدىدا بولسۇن، ھا پۇقرانىڭ ئالدىدا، ھۆكۈمەتنىڭ ئالدىدا بولسۇن، راست گەپ قىلغان ئادەم باتۇركەن، بالام، دىققەت قىلىڭلار دېمەكچى ئىدىم. ئەمدى باتۇر دېگەن ئادەملەر، پالۋان دېگەن ئادەملەر كاللامغا تاقالدى. ما خىتاينىڭ ھېلىقى ئۇسسۇڭ ئۆتەگەن پالۋان دەپ، ئۇسسۇڭما، يولۋاسنى ئۆتەگەن پالۋان دەپ ھېلىقى بىر 60-يىللىرى، 70-يىللىرىدا بىر كىنو قويۇپتۇ. بۇمۇ تەشۋىقات ئىكەن. خۇدىنى بىلمەي بىر ھاراقنى ئىچىپ، بىر مۈشۈكنى يولۋاس دەپ كۆرسىتىپ، ئەنە ئۆتەگەن تەشۋىق قىپتىكەن. شۇما بىزنىڭ كاللىمىزنى قايتۇرغان ئەدەپ ئەخلاقسىزلىقنى، ھېلىقى خۇدىنى بىلمەي بېرىپ كۆزىگە پاشىت پىل كۆرۈنىدىغان، تاش تاغ كۆرۈنىدىغان، ئاشۇنداق بولۇپ قېلىپ قىپتىكەنمۇ دەيمەن. شۇنى تەشۋىق قىپتىكەن. ئەمما دا ئويلىسام، سېيىت نوچىنىڭ باتۇر سېيىت نوچى بولغان يېرى، سېيىت نوچى ھەقىقەتەن بىر ئىككى ئادەمنى پوملاپ سالىدىكەن. شۇنداق بولسىمۇ، مېنىڭ كاللام تاقىغان سېيىت نوچىنىڭ نوچى دېيىشلىك مەقسەت، سېيىت نوچى ئاشۇ قاراشەھەرگە بېرىپ ياناشىدا، ئەگەر يازغان خەتنى، ئۆزىنى ئۆلتۈرۈش توغرا يازغان خەتنى ئاغزى ئېچىپ ئالماي، ئاشۇ كىرىپ نوچىلىق قىلىپ، قەشقەرنىڭ پادىشاھ ئامبىلىغا بەرگەنلىكى، راستچىللىق بولغانلىق نوچى ئىكەن دەپ پەرەز قىلدىم مەن. راستچىللىق. ئەمما بەزىدە نوچى دەيدۇ. مەسىلەن، تۈمى پالۋان دېسەك، ئۇ ئادەم يوغان ئادەمكەن. بۇنىڭ يارىتىلىشى، ئاللا ياراتقاندىكىن بەزى ئادەمنى يوغان يارىتىدۇ، بەزى ئادەمنى كىچىك يارىتىدۇ، ئۆزىنىڭ قولىدا ئەمەس. بەزى ئادەمنى ئەركەك، بەزى خوتۇن كىشى ياراتقاندەك، ئۇ ئادەمنىڭ يوغان، ئۇسقانلىق يارىتىلىشى، ئۇ ئاللانىڭ تەقدىرىدىكى ئىش. ئۇنى شۇ، ئۇ نوچى دېگىنى مېنىڭكەن، نوچى دېگىنى. باتۇرنىڭ شۇنداق، مەسىلەن، غېنى باتۇر كىچىك 15-16 ياش چاغدا بىر ئاتنى كۆتۈرۈپ، بىرەر 200 مېتىر يەرگە كۆتۈرۈپ بېرىپتىكەن. شۇڭا غېنى باتۇر بولۇپتىكەن. يوغان-دا، ئۇسقىنى يوغان. يېمەك ئىچمىكى بەك قۇۋۋەتلىك، بەزى ساغلامدۇ. ئۇنىڭ بىلەن بىر ئىككى ئادەمنى نېمە قىلدى، ھەم خىتاينىڭ نەچچە ئەسكەرلىرىنى تۈرمىدە قاچقان ۋاقتىدا ئۇرۇپ، مۇشتلاپ قىلىپ قېچىپتىكەن. شۇڭا غېنى باتۇر بولۇپتىكەن. ئۇ مەرد دېگەن ئادەم بار. يەنى مەن دېگەن قىيىنچىلىقنى يەڭگەن باتۇر دېسە، ئېنىقىم قايىل بولمىدىم. ئانداق ئاتنى كۆتۈرۈپ، خەتنى كۆتۈرگەن ئۇنىڭ ئاي گەپ راستچىللىقتىكەن. مېنىڭ خۇلاسەم 80-يىللىقى. راست گەپ قىلغان ئادەم باتۇركەن. راست گەپ قىلغان ئادەم نەدە بولسا بولسۇن، شۇ ئادەم باتۇر، شۇ ئادەم پالۋان، شۇ ئادەم مەرد، شۇ ئادەم نوچى ئىكەن دېگەن خۇلاسىگە كەلگەنتىم. مەن شۇنى دېمەكچى ئىدىم بالىلىرىمغا. ئويلاپ بېقىڭلار. قىيىنچىلىقنى يەڭگەن باتۇر. مەيلى، ئۇ ئادەم جىق ئىشلە. مەھكەم كېچە-كۈندۈز ئىشلە. يا بولمىسا، قىيىنچىلىقنى يەڭگەن باتۇر دېگەن بۇمۇ كاللامدا ئۆتمىدى. يا دادا، ئاتا-ئانىسىدىن قالغان بىر مىراس بولۇر. يا بولمىسا، يا مەھكەم جىق ئىشلەش بىلەن، يا بىر ئامال قىلساڭ، ئۇ قىيىنچىلىقنى يەڭگىلى بولىدۇ. نوچىلىقتىمۇ يا ئۇسقىنى يوغان بولىدۇ، يا يېمەك ئىچمىكى تازا بولىدۇ، يا دىققەت قىلىدۇ، يا چېنىقىدۇ. يەنى باتۇرلۇقمۇ شۇنداق. ئەمما گەرچەك نوچى، ھەقىقىي نوچى، راست گەپ قىلغان نوچى ئىكەن. راست. ئەمما ماۋۇ ئەدە بىزنىڭ ماۋۇ توردا بولۇۋاتقان گەپلەردە راست گەپ قىلغان ئادەمنى تازا كۆزگە ئىلمىغاندەك بىر ئىشى بولاتتى. گەپنىڭ راستىنى دېدىغۇ. راستىنى دېدى، ئولتۇردى قويدى. قۇرئاننىڭ ئۆزى راست بولسا، قانداق مەزمۇن بولسا، شۇنى ئولتۇردى قويدى. شۇنى ئولتۇردى قويسا، سەن يۈرمەپتىڭ، پالانى ھەدىسنى ئىنكار قىلدىڭ. سەن قۇرئان دېدىڭ، مۇشۇنداق ئەمدى دەتالاش بىر گەپ سۆز بار. بۇ ئويلىنىپ باقمايۋاتىمىز، بىز ئويلىنىپ باقمايۋاتىمىز. مەسىلەن، سەھىھ بۇخارى ھەدىسىدە، سەھىھ بۇخارى ھەدىسىدە پەيغەمبىرىمىزنىڭ ئايشەنى 6 ياشتا نىكاھ قىلىپ، 9 ياشتا تەكرىگە باش قويغانلىقىنى دەپ يېزىپتىكەن، ئۇ بۇ سەھىھ ھەدىستە. يا، بۇنى مېنىڭ ئاڭلىشىم تارىخچىلار، مۇشۇ توغرىسىدا دوختۇرلۇق ياپقان تارىخچىلار باركەن، ئىلاھىيەتتىن. ئىلاھىيەت. مېنىڭ ئاڭلىشىمچە، ئاشۇ ئايشە رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئاچىسى ئەسما دېگەن بىلەن ئىككىسىنىڭ ئارىلىقىدا 10 ياش پەرقى باركەن، 10 ياش. شۇ ئەسما دېگەن مەككىدىن مەدىنىگە بارغان ۋاقىتتا 27 ياشتا ئىكەن. 27 ياشتا بولسا، ئىككىسىنىڭ ئارىلىقىدا 10 يىل پەرق بولغان بولسا، شۇ 10 يىل پەرقنى ئايشە نېمىسىگە ئەكەلسەك، مەككىگە بارغان قانچە ياش چىقىدۇ، ئويلىنىپ باقمىدۇق. ئەمدى شۇ مۇشۇ دوست دۈشمەن بىر دەيمىز ئەمدى. بىزنى ئاشۇ كاپىرنىڭ ئالدىدا بىزنى پەيغەمبىرىمىزنى ھېلىقى مۇنكىر قىلىپ، خوتۇنپەرەس، ھېلىقى شەھۋەتپەرەس دېگەندەك قىلىپ، ئاينى 6 ياشتا ئۆيلەندى، 9 ياشتا ئۆيلەندى. ئېنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئايشە رەزىياللاھۇ ئەنھانىڭ بەزى رىۋايەتلىرىگە قارىغاندا، ئابا بەكرى سىددىق بىلەن پەيغەمبىرىمىز ئاشۇ دىننى تەشۋىق قىلغان دەسلەپكى مەزگىلدىكى گەپ سۆزنى ئايشە رەزىياللاھۇ ئەنھا خاتىرىلەيدىكەن. دادام بىلەن پەيغەمبىرىمىزنىڭ تالاغا چىقتى دېگەن گەپلىرىنى خاتىرىلەيدىكەن. شۇ قانچە ياش دېسەك، قانچە ياش دېسەك، شۇ 5-6 ياشتىكى ئادەم خاتىرىلىيەلەيدۇ. شۇ 5-6 ياشتا بولسا، پەيغەمبىرىمىز 13 يىل مەككىدە تۇرغان بولسا، 5-6 ياشنى قېتىپ باقىڭلار. ئويلاپ باقمىدۇق ئاشۇنى كەلگەن چاغدا. راستمۇ يالغانمۇ دەپ، بالا راست گەپ قىلسا، بىز ھەدىس ئىنكارچى، بۇخارانىڭ ھەدىسى ئەمەسمۇ؟ تىرمىزىنىڭ ھەدىسى ئەمەس. ياق، ئاشۇ بالىلار ئەمدى راستىنى راست دەۋاتىدۇ. مەن شۇڭا شۇ ئاشۇ راست سۆزلىگەن، راست دېگەن بالىنى ھەقىقىي نوچى ئىكەن. ھەقىقىي نوچى ئىكەن، ھەقىقىي مەردكەن، ھەقىقىي پالۋانكەن دېگەن خۇلاسە ئىكەن. مۇشۇنى دېمەكچى ئىدىم بالىلىرىم، بالام. ھاياتىڭدا سەن نوچىلىق قىلغىلى بولدۇڭ، يا پۇل بىلەن نوچىلىق قىلغىلى بولىدۇ، يا يېمەك-ئىچمەك بىلەن بىر يەرگە داستىخان سېلىش بىلەن. ئەمما راست گەپ قىلىش، راست سۆزلەش، سەمىمىي بولۇش، مەسىلە مۇشۇ نوچىلىقكەن دېمەكچى ئىدىم. بۇ گەپلىرىم جىق مېنىڭ، بۇ توغرىدا دەيدىغانلىرىم جىق. ئەمدى دېسەم، ھازىرقى شارائىتتىمۇ ئويلاپ باقساڭ بولىدۇ. مۇشۇ تۇرقى، مۇشۇ خىتاي مۇشۇ تەشۋىقاتلىرىدا قايلاۋاتىمىز. ھېچبىر راست گەپ يوق. ئامېرىكا، ئىسرائىل بىرلىشىپ ئىرانغا ھۇجۇم قىلدى. قىلدى. شۇنىڭ سوقاشنىڭ گەپلىرىنى دەۋاتىدىكى، ماۋۇنى ئامېرىكا بۇ ئىسرائىل تەرەپنىڭ ئاغزىدىن چىقارغان گەپ باشقا. خىتاينىڭ ئاغزىدىن چىقارغان باشقا گەپ بار. راستچىلىق بارمۇ مۇشۇ يەردە؟ بىر ئويلاپ قويۇڭلار قېنى. ئويلاپ قويۇڭلار. ئادەمنى تەسىرلەندۈرىدىغان بىر گەپ مۇشۇ. بىز راستچىللىق بولماي تۇرۇپ، بۇ ئىشنىڭ بېشىغا چىقالمايمىز. بالا دېدىكى، ئەھمەت بولسۇن، يا ھاشىمجان، كېرىمزايىم بولسۇن، ئابدۇلئەزىزجان بولسۇن، ھەممەيلەن راستىنى راست دەۋاتىدۇ. ئەينى بۇ. ئەينى بۇ. شۇنى دېسە، سەن پالان ھەدىسنى ئىنكار قىلدىڭ. ياق، ھەدىسنى ئىنكار قىلغان گەپ يوق بۇ يەردە. بۇنى قۇرئانغا سېلىشتۇرۇپ، قۇرئاننىڭ، مەسىلەن، قۇرئاندا پەيغەمبىرىمىز بايان دېدى. پەيغەمبىرىمىز قۇرئاندا بالىغ بولغاندا نىكاھ قىلىڭلار. بالىغ بولغاندا شۇ ئادەم نىكاھ نېمىسىگە يەتكەن ۋاقىتتا، ئاندىن كېيىن نېمە بولسا، قولدا يېتىمنىڭ مال-مۈلكى بولسا، ئەمدى بېرىڭلار قولىغا. بالىغ بولغاندا دەپ. پەيغەمبىرىمىز قۇرئاندا بالىغنىڭ گېپىنى قىلىپ، نىكاھ بولغانغا يېقىن قىلىپ، ئۆزى ئاشۇنداق قىلامدا. بۇمۇ ئاشۇ بىر غەلىتە گەپ. ئېنىڭ ئۈستىگە ئاشۇ مەسىلەن، قەدىرنى تالىشىپ كېتىمىز بەزىدە. قۇرئاندا بەش دەيمىز. بىز ئالتە قەدىرمۇ؟ مۇئاۋىيە دېگەن ئاشۇ نېمىنى، ھېلىقى ھەزرىتى ئەلىنى ئۆلتۈرۈپ قىلغاندىن كېيىن، نېمىگە بېرىپ، مەدىنىگە بېرىپ، مەدىنە پەتھى قىلغاندىن كېيىن، مەدىنىدە تۇرۇپ، ئاشۇ يەردە ئۆزىنىڭ قىلىچىنى قۇلاقتىن چىقىرىپ، سىلىنىڭ قەدرىڭ، مېنىڭ قەدرىم مۇشۇ، مېنىڭ قەدرىم مۇشۇ، مۇشۇنداق سىزگە باشلىق بولاش، ۋالىي بولاش دەپ، ئەنە قەدرىنى شۇ قېتىپتىكەنمىش. بۇنى بۇنداق دېسە، بۇنى مۇنداق، بۇ پەيغەمبىرىمىز بۇ ھەدىسنى دەپ، 250 يىلدىن كېيىن سوڭرا يېزىلغان تۇرسا، بەزى ئەينى ۋاقىتتا گەپنى دېيەلمەيدۇ، ئەمدى شۇ بەزى دېگەندۇ، دېمىگەندە ئەمەس. لېكىن قۇرئان سېلىشتۇرساق دېسەك، مۇشۇنى يالغانغا چىقاردىڭلار. ئانداق قىلماي، ئۇزۇرۇپ كېتىپتۇ. ھەقىقىي راستچىللىقنى، باتۇرلۇقنى، سەمىمىيلىكنى، مەسىلەن، تەشەببۇس قىلىدىغان بولساق، تارتىشىدىغان بولساق، ھەقنى ھەق دەيمەن، راستنى راست دەيمەن. مۇشۇنداق بولغاندا، مەن بايا دېدىمغۇ، مەن ئۆتمۈشتە ئاشۇ گەپنى ھەممىسى ئاشۇ ۋەجىگە باراتتىم. قانداق ئادەم باتۇردۇ، قانداق ئادەم پالۋان بولغاندا، قانداق بىلەن مەرد بولغاندا، ئاشۇ كاللام شۇنىڭ دەيتتى. دېمەك، ئۆزۈمنىڭ بالىلىرىدا، ئۆزۈمنىڭ بالىلىرىمدىن تارتىپ رەسۇلۇللاھنىڭ دەپ، مەن ئۆزۈم ھەممىسى ئازدۇر كۆپتۇر قىلىپ، شۇ ئىشنىڭ كېلىپ چىققان ئادەم. شۇنى دەمەن دەپ، ھاياتىم مۇشەكىل دېمەيمەن، توردا بۇ دېمەي بۇ گەپنى. بۇلار ئاڭلىسا ئاڭلا، ئاڭلىمىسا بىكاردىن بىكار. چىشىغا مۇش ئۇرغاندەك تەگمىسۇن دەپ ئۆتۈپ كەتكەنتىم ئەمدى. رامىزانمۇ ئوتتۇرىدىن ئۆتۈپ قالدى. ئۆزۈممۇ بىر خىل تۇرىمەن، ئەمدى بولۇپ ياشمۇ خېلى ئىلگىرىلەپتۇ. ئۇ بالا بىلەن كۆرۈشۈپ، بۇ نەسىھەتنى قىلغۇچە بارمۇ يوقمۇ، ئەمدى مەن بىلەلمىدىم. ئەمدى ئاللا كەبىر. شۇڭا ئەمدى مەن بۇ توردا مۇشۇ ھازىرقى بولاۋاتقان ۋەزىيەتكە ئاساسەن دەپ قوياي. دەپ قوياي، نەسىھەت تەرىقىسىدە. بىر گەپ بولسا، توغرا بولسا ئاڭلا، توغرا بولسا ئۆچۈرۈۋېتە دەپ دېگۈم كەلدى، تۇغقانلار. قانداق بولسا بولسا، بىز راستچىللىقنى، سەمىمىيلىكنى، باتۇرلۇقنى ئىستەيدىغان ئىشىمىز بولسا، مەسىلە چوڭ بولغان بولسا، ئىشنى راستچىللىقتىن باشلىساق. قۇرئاندىن بارلىقى قايسى سۈرىكى بىر سۈرىدە بار مۇشۇ نېمىدە، ئېسىمدە قالمىدى ئەمدى. ئاللا ئىنئام قىلغان كىشىلەر، ئاللا ئىنئام قىلغان كىشىلەر. نەبىيلار، سىددىقلار، شېھىتلەر دەپ. شېھىتنىڭ ئالدىغا ئاپتۇ سىددىق دېگەن. سىددىق دېگەن راست گەپ قىلغان گەپقۇ. ئەبۇ بەكرى سىددىقنىڭكى لەقىمى سىددىق مانا. مانا مۇشۇنى كۆز ئالدىمىزغا ئەكەلگەن ۋاقتىدا بىز بۇ ھەقىقىي مەرد، ھەقىقىي نوچى، ھەقىقىي باتۇر پالۋان، ھەقىقىي يىگىت بېشى بولىدىكەنمىز، بولىدىكەنمىز، دەيدىكەنمىز. ئاي، راستچىللىقلارلا گەپ قىلساق بولدى. ئۇ بالىلار توغرا راست گەپ قىلدى. مانا يولى مۇشۇنداق ئىكەن دېسە، شۇنى سەن ئانى قىلدىڭ. ئۇنداق قىلمايلى. قىلمايلى. ئاللا تائالا بىزنى ئەمدى راستچىللىق باشلاۋاتقاندىن كېيىن، ئاي، قۇرئاننىڭ نەرە قارىساڭ قاراڭلار. زۇلۇم توغرىسىدا گەپ بار، راستچىللىق توغرىسىدا گەپ بار. يالغانچىلىق، يالغان ئادەمنىڭ رىزقىنى كېمەيتىرىدۇ دەيدىغان گەپ بار بىزنىڭ خەلق ئارىسىدا. يالغانچىلىق. مۇشۇنىڭ بىلەن ئۆزىمىزنىڭكىنى ئۆزىمىز پۇتلاتامدۇق، ئۆزىمىزنىڭ مۇشۇ كۈنى قىلىۋاتامدۇق. مەن مۇشۇنى ئويلاپ يېتەلمىدىمغۇ ئەمدى. مەن شۇ ئۆزۈمنىڭ بالىلىرىغا دەرمەن دەپ ساقلاپ يۈرەتتىم بۇ گەپنى. مانا مۇشۇ ۋاقىتتا ئەمدى بىر دېدىم ئەمدى. ئاڭلىساڭلار، ئاڭلارسىلەر، ئاڭلىساڭلار، ئۆتۈپ كەتسەڭلار مەيلى، ئۆچۈرۈۋەتسەڭلار مەيلى، تۇغقانلار. سىزدىن ئاللا رازى بولسۇن. رامىزىنىڭلار خەيرلىك، ئۇتۇقلۇق، كۈنلۈك ئىشلىرىڭ ئۇتۇقلۇق بولسۇن، ئىنشائاللا. بۇ زۇلۇمنىڭ ئاخىرسى كۈچۈك زادى. بۇ قۇتۇلىمىز، بىز زۇلۇمدىن قۇتۇلىمىز. ئىنشائاللا قۇتۇلىمىز. ئەمما راستچىللىق بىلەن قۇتۇلىمىز. راست سۆزلەيلى، راستلىق مەيدانىدا تۇرۇڭ. بىر ئادەمنىڭكى گېپىنى ھېچقانداق قىلساق بولمايدۇ. ئاشۇ راستچىل بولساقلا بىزنىڭ ئىشىمىز ئالغا يۈرىدۇ. ھەممەيلەن ئاللاغا ئامانەت، ئاللا رازى بولسۇن. ھەممەيلەن رەھمەت، تەشەككۈر ئېتىمەن. ئاللاغا ئامانەت.